سائين السلام عليڪم هي ڇا حالت ڪري ڇڏي اٿو. وعليڪم السلام ٻڌو آ گهوڙي تان ڪريا آهيو ٻاراڻي گهوڙي تان. ها بس ڇا ڪيون ويٺا. ها بس ڇا ڪيون توهان خوش آهيو سائين. اهي هاڻي اهي شوق ڪبا آهن اهي هاڻي اهي ٻاراڻا شوق. ها بس ڇا حال آ شرف الدين خير. بس الله خير ڪري. ها تون به هوڏو. ها سائين ٻڌايو هٿ ملايو. ها هل ٺيڪ آ. ابا تون به آيو آهين ڇا. ڪرسي کڻي وٺو ڇورا. ابا تون به هئين ڪرايو پهرين ڏينهن اچڻ جو ها. ابا تون به اڙي واه اڙي واه سڀ کاڌي جي ڪٽ. ابا واه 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 ٻيو خير سلام عليڪم خوش آن ٻيو خير آن. مري وياسي وري هن کي سڄي اسٽوري ٻڌائڻي پوندي ٿائوزنڊ خان بجاراڻيء کي چانهه به پيارڻي پوندي اڳي ئي پئسا ڪونهن ڌڪ به لڳو پيو آهي هاڻي ڇا ڪيون. ڄنگهه نه دکائجو خير. خير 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 مان سائين هٿ ملايون. بابا ڪرسي کڻي آ هڪڙي، ٻه چانهيون به کڻي آ. سائين ڪيئن ٿيو آ مان کي خبر پئي تان ڪري پيو. سائين ٿيو ائين جو مان جيئن گهوڙي تي ويٺم ڄنگهون کڻي مٿي ڪيم. الله. مان بابا وڏو ڄنگهه وٺي. خير مان هيڏو ويو ڪرسي تي ويو پوء. ها هيڏو ويو ڄنگهه نه ڏکائي يار اڳي ئي سور آ ڏاڍو ڇا ڪيون هاڻي مان سائين مان جيئن ويٺس ته گهوڙي مٿئون آ ڪئي نه منهنجي گهوڙو مٿئون ڪريو مٿان اچي سائين ٿوري قميص ٺاهيو ٽي وي تي ٿا اچو. ها ڇڏ ڇورا جو هل. اچو سائين هاڻي پوء جيڪو آهي سو وڏي ڳالهه ٿي وئي ڄنگهه ٻنگهه ڀڳي ٿي نه توهان جي. ها نه نه ڀڳي ڪونه مان ڪري پيس مان جيئن ڪريس هي سڀ وٺي ڀڳا اويس به ڀڳو نصرالله بلوچ به ميدان ڇڏي ڀڄيو گهوڙي ٽنگون مٿي ڪيون مان هيٺئون گهوڙو مٿئون مون کي وري ڪو سلطان راهي پيو سمجهي ته سنڀالي ويندو پوء ته بابا هي مٿو به بچي ويو ڌڪ کان باقي ٻيو بچاء آ ڀائي ٻيو مڙئي خير آ. توهان ٻڌايو ٿائوزنڊ خان بجاراڻي صاحب. بس يعني توهان ته گهوڙي تان ڪريا، مان هڪ دفعو ننڍي هوندي کيڏيو ته گڏهه تي چڙهي ويو منهنجي ٻانهن هي ڀڄي پيو هتان. ڇا ٻڌايان گڏهه هجي ٽوٽي رس ۾. ها بس ڀڳو ته سهي پر پوء بچاء ٿي ويو.